مركب معبل قتيمون سلام أبرحون قربان كنكم مدبات مركب تي في أم كتال تركو خورات تخراتلتي ما لهم أنا እግዚአብሔር መስገን ጽበው لهم حرام بارلهم عنتم كم تلمود فليز ولا مدب حجركم قريب لهم نفت مدب قدم سجارنا نزا channel حدش سخنكم تخراتلتي سبسكرايب بمقار نيوترو بزي تخراتل تكون حصنكم حراي كوراتاتاتين لو ما عندي زلكم متى زلكم مدب بزعبا زحفتمو أفريكان مرحتي كاب أفريكا خبزلو 54 هاجرات 10 زحفتمو بريزيدنتات حجلكم قريب لهم سنة مكتل عسراي عبد الفتاح السيسي متن حفتي 285 مليون دولار ملو اسمو عبد الفتاح سيد حسين كاهل السيسي ناتبهال الصواع أبتارح قبسي شادشاي بريزيدنت إيو أبزح الساعتون أب سلطان يركب نازمة هفتس عودما بزحات مخاين زوني انتخون كابزين حانترما ببزح استقاملا 2013 مارتشيدس بينز اس كلاس استبهالت مكينة تسلام قراميت غيرشنن كمزول يحبر من جمعتن هفتو استقرأت نجار يلن تخونا جن أو إنفستمنت من معينة تصادفو كم زي ولوجن فلت تاشعي نوجس مسواتي سالساي متن هفتي 300 مليون دولار نوجس مسوات سالساي ميازاش حنشات مسان شمتن عم تمهرت فرنجي كاب نوجس إسواتي نمرحي سويزي رويال فاميلي كابستو هل تولدو دحرزي أب 19 نوجس سويزرلاند بمخان أما بالعسر شمنت عمتو ناب سلطان ديو بزمهن هدما اتيزن أسف فلا ما يبعد سلطان مخان بغيو نوجس مسواتي بزحة أنستين أي مرعو ويموساد بهاري كم زلو يفلت أبزي قزيدما 15 نستي اللو كاب حقوتاتن شللتنوتن ويون أباخانوتن استلع على بزحات كبابيون على ملخون كستات دما يغربوه بتوصحون لعلي سلسة برسنت نايت عاد زيكتات أب تحتي دخلت كم زركو أبز قلت الجزء نقص مسواتي حزون كبارات نجارات أب متقابل نايت عاد جنزبن حفتن عم بخان يركب أزت عشان حفتهم أفريقيا مرحي 13 جزاوتن 10 شمونتن نقول كجتاتن يونن نابنت أب كلتشن 14 عم تمهر فرنجي هاجر أو بجت بارلمانات هاجر 61 مليون دولار ناي نقص حفشة وزاتات مدبلو 63% زيجاتات تهاجر جن تحتي حدنا تحكلت 5 دولار أب معلتين زرهو نزح سيبدما بزحات كستات قبل عليو يلعليهم كابتون كان دما بالعلي 17 مليون دولار استجازت جت كابنا حزبي مالتنا حزب توهايلن فند كابستو هالو جنزب كم زجاجات كلس هراي شامناي بريزيدنت سياسة فرقي متن هفتي 210 مليون دولار بريزيدنت سياسة فرقي لكاتي 1946 عم تمر فرنجي تولدهم إرترا كاب 1996 أقدر فرنجي نزانة كاب توج جميرة دما فلامي بريزيدنت أيوم أبدي الثلاث عمتها زود كناتون كم مرحي إريتريان ليبريشن فرونت كم زنبرن بعشر شعات عن حدا دما عوت مسبوطاتو كم تقولنا تفني في اللد من شافتو تهجر بتخفلو دومو زي كونس بيدو ونونو ناي تهجر كم دليتو بمجر زخعبتو هفتي يبهال كم تبتب ديسبلور أفريقيا بريزيدنت سياسة فرقي كاب يونايتد نيشن أمنيستي انترناشنال استبحالة تماغوات سوآوي مثل تكال تدقاقامي كستات يلون إقراتات كم زنبرلو يقلت شاو عاي سايريل رامفوسا
መጠን ሃፍቲ 450 ሚሊዮን ዶላር። ሙሉእ ሽሙ ማታሜላ ሳይሪል ራምፎሳ ይበሃል። ሓምሻይ ፕሬዚደንት ሃገረ ደቡብ አፍሪካ እንትኸውን ኣብዚ ግዜ ድማ ኣብ ስልጣን ይርከብ። ቅድሚ ሕዚ ኣብ ፀረ አፓርታይድ ስርዓት ዝተሳተፉ እንትኸውን ሓላፊ ንግዳዊ ትካል ወይ እውን ቢዝነስማን ከም ዝነበረ ዝንገረሉ ሳይሪል ራምፎሳ ካብ 2014 ክሳብ 2018 ኣቆጣፅራ ፈረንጂ ድማ ምክትል ፕሬዚደንት ደቡብ አፍሪካ ኮይኑ ከም ዘገልገለ ይፍለጥ። ራምፎሳ ፍሉጥ ነጋዳይን ልዕሊ 450 ሚሊዮን ዶላር ዝውን እንትኸውን ልዕሊ 31 ትካላት ኦር ካምፓኒስ ከም ዘለዎ እውን ይፍለጥ። ከም በዓል ንኣብነት ከም በዓል ኤምሲ ዶናልድስ ሳውዝ አፍሪካ ኣቦ ወንበር ኤምቲኤንን ኣባል ቦርድ ሎሚን ዝተባሃለ ድርጅትን እዮም። ዝተፈላለዩ ገዛውቲ ኣብ ከተማ ኬፕታውን ከም ዘለዎ እውን ይፍለጥ። በዚ ድማ ኣብቲ ሃገር ኣለው ካብ ዝበሃሉ ፍሉጣት ሃፍታም እውን እዩ ማለት እዩ። ሃራይ ሻድሻይ ፓውል ቢያ መጠን ሃፍቲ 500 ሚሊዮን ዶላር። ፓውል ቢያ ብ1943 ዓ.ም ተወሊዶም ካሜሩናዊ ፖለቲከኛ እንትኾኑ ካብ 1982 ዓ.ም ፈረንጂ ጀሚሩ ድማ ፕሬዚደንት ሃገር ካሜሩን እዮም። እዚ ፕሬዚደንት ካብ ክብር ዝበለ ሂወት ዝነብር እንትኾን ኣብ ዝተፈላለዩ ቦታታት ከይዱ ከም ዝዘናግዓን ዝተፈላለዩ ኢንቨስትመንታት ድማ ኣብ ውሽጢ ዓድን ኣብ ዝተፈላለዩ ሃገራትን ኢንቨስት ከም ዝገብር ይሕበር። ምንጪ መጠን ሃፍቲ ምንጪ እዚ ኩሉ ሃፍቲ ድማ ካብዚ ኢንቨስት ዝገበሮም ስራሕቲ ከም ዝገሰዮም መፅናዕትታት ዝሕብሩ ማለት እዩ። ሓምሻይ ፕሬዚዳንት ኡሁሩ ኬንያታ መጠን ሃፍቶም ልዕሊ 500 ሚሊዮን ዶላር። ፕሬዚደንት ኡሁሩ ኬንያታ ጥቅምቲ 1961 ዓ.ም ፈረንጂ ተወሊዶም ፕሬዚደንት ኬንያ እንትኸውን ቢዝነስማን ከም ዝኾኑ እውን ይፍለጥ። ፕሬዚደንት ኡሁሩ ኬንያታ ወዶም ጆሞ ኬንያታ ናይ ቀደም ተቃላሳይ ነፃነትን ኣብ ታሪክ ኬንያ ድማ ዘይርሳዕ ውለታ ዘለዎም ፕሬዚደንትን እዮም። ፕሬዚደንት ኡሁሩ ኬንያታ ኣብ ሆቴላትን ካልኦት ዝተፈላለዩ ኢንቨስትመንታትን ከም በዓል ባንኪ ዝኣመሰሉ ቢዝነሳት ኢሉ እውን ኣብ ሚውዚክ ካምፓኒ ከም ዝሳተፉን ይፍለጥ። ቅድሚ ፕሬዚደንት ምዃኖም ድማ ሚኒስተር ከባቢያዊ ብምዃን ካብ 2001 ክሳብ 2002 ዓ.ም ፈረንጂ ኣገልግሎም እዮም። ራብዓይ ዝሃፍተመ ኣፍሪካ ፕሬዚደንት ፖል ካጋሜ መጠን ሃፍቲ ልዕሊ 500 ሚሊዮን ዶላር። ፕሬዚደንት ፖል ካጋሜ ጥቅምቲ 1957 ዓ.ም ፈረንጂ ተወሊዶም ፕሬዚደንት ሩዋንዳ ድማ እዮም። እዞም ፕሬዚደንት ኣብ ሩዋንዳ ተፈጢሩ ብዝነበረ ውግእ ሕድሕድ ኣቢሎም ናብ ስልጣን ዝመፁ እንትኾኑ ንምዕባለ ሩዋንዳ ድማ ብልዑል ፃዕሪ ከም ዝሰርሑ ይግለፀሎም። ካብኡ ሓሊፎም ድማ ኣቦ ወንበር ሕብረት ኣፍሪካ ምንባሮምን እውን ይፍለጥ። ፕሬዚደንት ፖል ካጋሜ ኣብ ዝተፈላለዩ ናይ ኢንቨስትመንት ስራሕቲ ይሳተፉን ናይ ውልቀ ጀት እውን ይውንኑ። ስለዚ ድማ ራብዓይ ዝሃፍቶምን ኣፍሪካዊ መራሒ ኮይኖም ኣለው። ሳልሳይ ኦቢያንግ ንጉማ ሞባስጎ መጠን ሃፍቲ 600 ሚሊዮን ዶላር። እዞም ፕሬዚደንት ብ1942 ዝተወለዱ እንትኾኑ መራሒ ሃገረ ኢኳቶሪያል ጊኒ እዮም። ብ1979 ድማ ናብ ስልጣን መፅዮም። ሳልሳይ ዝሃፍቶሙ ኣፍሪካዊ መራሒ ድማ እዮም። ምንጪ መጠን ሃፍቶም ዝተገለጸ ነገር የለን። ካልኣይ ኣሊ ቦንጎ መጠን ሃፍቲ 2 ቢሊዮን ዶላር። ኣሊ ቦንጎ ፕሬዚደንት ኣፍሪካዊት ሃገር ጋቦን እንትኾኑ ለካቲት 1959 ድማ ተወሊዶም። ፕሬዚደንት ኣሊ ቦንጎ ኣብ ዝተመቻቸወ ሂወት ኣብ ብጣዕሚ ዝገርሙ ህንፃታትን ይነብሩ። ዳርጋ ልዕሊ ፍርቂ ዜጋታት እታ ሃገር ድማ ከም መብዛሕትኦም ኣፍሪካውያን ኣብ ትሕቲ ድኽነት ይነብሩ። እዚ መጠን ሃፍቲ ድማ ኣብ ዝተፈላለዩ ኢንቨስትመንታትን ኢንዱስትሪን ንግድን ከም ዘዓበትዎ ይንገረሎም። ቀዳማይ መሐመድ ሻድሻይ መጠን ሃፍቲ 5 ቢሊዮን ዶላር። መሐመድ ሻድሻይ
نحاس 1963 ዓመተ ምህረት ፈረንጂ ተወሊዶም ኣብዚ ሕዚ ግዜ ድማ ንጉስ ሃገረ ሞሮኮ እዮም። እቲ ዝሃፍተመ ኣፍሪካዊ መራሒ ድማ እዮም። ብተወሳኺ እውን ብጣዕሚ ምሁሩን ካብ ዝተፈላለዩ ዓለም ለኻውያን ዩኒቨርሲቲታት ዝተፈላለዩ ኮርስታት ወይ ከዓ ሞያታት ከም ዝተምሃሩ ይእመነሎም። እዞም ፕሬዚደንት ብጉዳይ ግዕዝና ኦር ኮራፕሽን ዋላ እኳ ዝተጠርጠሩ እንትኾኑ ዝተፈላለዩ ስራሕቲ ከም በዓል ባንኪ ዝኣመሰሉ ስራሕቲ ከም ዝሰርሑ ግን ይእመነሎም እዩ። ኣብ 2015 መጠን ሃብቶም ከባቢ 2.5 ቢልዮን ዶላር ይግመት ነይሩ። ኣብዚ ሕዚ ግዜ ግን ልዕሊ 5 ቢልዮን ከም ዘለዎም ይግመት። ስለዚ ድማ ቀዳማይ ዝሃፍተሙ ኣፍሪካዊ መራሒ ኮይኖም ኣለው። حرام باركو برات عطاتلتي زنلوم أنتي أدليلكم زنبركم مدد نزي مسل نيرو سبسكرايب سيقبركم انتهاليهم سبسكرايب مقبار ناي كل كذي تخططت تختكونوا يمحسنكم أبزلكم سلام تأناني منيلكم سلام مركب معبل